استاد ڳجهارت اچي ٿي، شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون، هاڻ استاد ڀڄ ته خبر پئي. واه سائين واه، شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضوا ڏٺا مون. ها جنهن ۾ عضبا ڏٺا مون. واه سائين واه، واه واه. ۽ سرب ٿئي عمر ماروي. عمر ماروي. عمر ماروي. ها ته پوء هيئن بهتر آڱر هڻي ڀور ڪري ٿو ڏئين. ها ڀڃ ته خبر پئي نه خبر پئي. ڀڃي ڪونه سگهندس ڇا؟ ها ڀڃي تون ڪونه سگهندين اهڙي ڳجهارت اٿئي. واه اڙي واه، ڏسجان هاڻي ڳجهارت کي ڌڪ ئي ٻه ٿو ڪيان. واه سائين واه، شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. عضبا ڏٺا مون. شهر، شهر سائين ماتلي نه ٿو چوي. بچ. شهر، شهر ڪيچ ڀنڀور نه ٿو چوي. شهر ڪوٽڙي ڪراچي نه ٿو چوي. بچ. شهر هٽڙي نه ٿو چوي. شهر مٽياري آ، شهر کيبر آ، شهر سڪرنڊ آ، شهر کنڊو نه ٿو چوي، کنڊو شهر. بچ سي اڃا بچ. واه ڙي واه، شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. عضبا ڏٺا مون. واه سائين واه، شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. شهر، شهر سائين ڪيچ ڀنڀور نه ٿي چئي، روپا ماڙي نه ٿي چوي، سانگهڙ نه ٿي چوي، نوابشاهه نه ٿي چوي، سڪرنڊ شهر نه ٿي چوي، قاضي احمد شهر نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. الله، قاضي احمد به شهر نه ٿي چوي. شهر، شهر سائين کنڊو ٺوڙها نه ٿي چوي، ٺوڙها اڏيرو لال نه ٿي چوي. بچ سائين اڃا بچ، ٺوڙها به نه ٿي چئي. ٽنڊو آدم، ٽنڊو باگو، ٽنڊو محمد خان نه ٿي چوي، ميرپور نه ٿي چوي، ميرپور ماٿيلو نه ٿي چوي، ميرپور خاص نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. اڃا بچي شهر، شهران ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. ها ها عضبا ڏٺا مون. عضبا ڏٺا مون، واهه ڙي واهه عضبا ڏٺا مون. شهر، شهر سائين خانوٺ نه ٿي چئي، ٿاڻو بولا خان نه ٿي چئي، ٿاڻو احمد خان نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واهه ڙي واهه اڃا نه ٿي بچي، اڃا به بچي ٿي. شهران ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. ها ها عضبا ڏٺا مون. شهر، شهر سائين مڪو، مدينو، منور نه ٿي چئي، عراق، ايران، سنڌ، پنجاب، سرحد نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. واهه ڙي واهه شهر سائين دهلي نه ٿي چوي، انڊيا نه ٿي چوي، شهر. بچ. اڃا بچائي ويٺو آهونس. واهه ڙي واهه، واهه ڙي واهه، شهرئون ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. عضبا ڏٺا مون. واهه سائين واهه، شهرئون ڏسان. شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضبا ڏٺا مون. واهه سائين واهه، شهر، شهر سائين ڇا ٿي چوي؟ شهر سائين ڪيچ نه ٿي چوي، شهر سائين ماڙي جلباڻي نه ٿي چوي، شهر قاضي احمد نه ٿي چوي. شهر سائين باهو دورو نه ٿي چوي، شهر خيبر، خيبر نه ٿي چوي. بچ سائين اڃا بچي، خيبر به شهر نه ٿي چئي، بچي. واه اڙي واه خيبر نه ٿي چئي، ويجهو آهيان يا اڃا پري آهيان؟ ابا ويجهو نه آهين اڃا پري آهين سائين، ڳول ڳول ته خبر پئي، تو ته چيو نه ڳجهار ته مون کان ڀڄي پوندي، هاڻ ڀڃ نه. بابا ڀڃي ٿو چئين، ڀڃي ٿو چئين، اڃا پري آهيان، اڃا پري آهيان معنيٰ. واه اڙي واه شهر ڏسان ميان سومرا، جنهن ۾ عضوا ڏٺا مون. شهر، شهر سائين سيکاٽ نه ٿي چوي. بچ. شهر سين نونهن ڦوٽا نه ٿي چوي، نونهن ٿياڻي نه ٿي چئي، ٽنڊو نه ٿي چئي، ٽنڊو ڄام نه ٿي چئي، موسيٰ کٽيا نه ٿي چئي، هالي ڦوٽا اسٽاپ نه ٿي چوي. بچ سين اڃا بچ. الله ماٺڙي ڪئي منهنجو شايد ڳجهار ته ڀڄي پئي. واهه ڙي واهه شهر ڏسان ميان سومرا جنهن ۾ عضبا ڏٺا مون. ها عضبا ڏٺا مون. عضبا ڏٺا مون واهه سائين واهه عضبا ڇا ٿي چوي. عضبي جا سائين وار نه ٿي چوي، عضبي جا نونهن نه ٿي چوي، عضبي جا اک ڀرون نه ٿي چوي. بچ سين اڃا بچ. عضبي جا سئي ڇا ٿي چوي؟ عضبي جا اکيون تارا نه ٿي چوي. بچ سئي اڃا بچ. عضبي جا نڪ ڪي ناسون نه ٿي چوي. بچ. انگوريون نه ٿي چوي ڪي انگورين جا نشان ڪي فنگر نه ٿي چوي انگوٺا نه ٿي چوي. بچ. الله انگوريون انگٺا به نه ٿي چوي. سئي عضبي جا پير نه ٿي چوي، دن نه ٿي چوي، پيٽ نه ٿي چوي. بچ سئي اڃا بچ. واه ڙي واه اڃا بچي سائين اڃا بچي عضبي جا عضبي جا سائين گوڏي جا هڏ نه ٿي چوي، ماس نه ٿي چوي، عضبي جا رت نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. الله عضبي جا ڇا ٿي عضبي جا سائين ڀاء، ڀيڻ، سئوٽ، ماسات، چاچا، ماما نه ٿي چوي، نانا، ڏاڏا، ڪي ايڙهيون پيڙهيون عضبي جا نه ٿي چوي. بچ سائين اڃا بچي. اڃا بچي عضبي جا ڏٺا مون عضبي جا سائين ڇا ٿي چوي عضبي جا سائين رشتا نه ٿي چوي، رت جا رشتا نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. عضبي جا سائين ڪي پيار ڪي قرب ڪي نفرتون نه ٿي چوي عضبي جون نفرت به ٿيندي آ عضبن ۾. بچ سائين اڃا بچ. اڃا بچي واهه ڙي واهه. ڪن جا وار نه ٿي چوي سائين ڏند نه ٿي چوي عضبي جي زبان نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. ڪي دل ڪي جيرا بڪيون ڦڦڙ عضبي جا نه ٿي چوي. بچ. الله واه سائين واه اڃا بچي. شهران ڏسان ميان سومرا جنهن ۾ عضبي جا ڏٺا مون. عضبي جا ڏٺا مون. عضبي جا ڏٺا مون. عضبي جا سائين پير نه ٿي چوي، پير عضبي جا مون ڏٺا پير. بچي سائين اڃا بچي، پير به عضبي جا نه ٿئي عضبي جا بچي. ڏٺا مون. عضبي جا سائين ڇا ٿي چوي. عضبي جا سائين فوٽو ڏٺا مون، تصوير ڏٺا مون. عضبي جا ڪي ڪپڙا لٽا ڏٺا مون. واه سائين واه اڃا بچي. اڃا بچي عضبي جا سائين ڏٺا مون. عضبي جا سائين ڇا ٿي چوي. عضبي جا سائين ڏاڙهي نه ٿي چوي، ڏاڙهي عضبي جي. بچي. واهه ڙي واهه عضبي جا ڏٺا مون عضبي جا سائين ڇا ٿي چوي عضبي جا عضبي جا سائين ڪي پيار ڪي ها نه جي ادا ادا ڀا نه ٿي چوي عضبي جا. بچي سائين اڃا بچي. اڃا بچي عضبي جا سائين پير نونهن کير نونهن لاهڻ نه ٿي چوي عضبي جا عضبي جا تارا نه ٿي چوي عضبي جا ناسون ڪي ساهه کڻڻ وارا نه ٿي چوي عضبي جا ڏورا نه ٿي چوي ڪو ڇا. اتي رک هاڻ ڳجهاڙ ته ڀڳي ٿئي نه ڏورن ۾. عضبي جا ڏورا. ڏورا. ها تاڙي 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 ها سائين هاڻ ڳجهار ته سڌي ڪيو ڇا ٿي چوي بابا. ها ها با ڳجهار ته بلڪل سڌي ٿيندي شعر تي سيوهڻ ۽ عضبي اٿئي ڏورا اچي ٿي سيوهڻ ڏٺا ميان سومرا جيڪي ڏورا ڏٺا مون. واه سائين واه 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 ڊبل تاڙي بابا ڊبل تاڙي ڊبل تاڙي ڊبل تاڙي واه سائين واه چئي ٿي سيوهڻ ڏٺا مون سيوهڻ. سي وڻ. سي وڻ جيڪي ڏورا ڏٺا مون. ڏورا ڏٺا مون. واه سائين واه شهر سيوهڻ. سيوهڻ. ۽ عضبي جا ڏونرا. ڏورا. واه سائين واه چئي ٿي ته سي وڻ ڏٺا مون جيڪي ڏورا ڏٺا مون سي وڻ ڏٺا جيڪي ڏورا ڏٺا معنيٰ مون ويجهه ڪري ڏٺا عضبي جا ڏورا. واه سائين واه واقعي توهان جي سائين ڳجهارت گهڙي کير واري ماشاءالله جيئن پيارا دوستو تمام سٺي ۽ سهڻي ڳجهارت هئي جيڪا روشن پاڪستاني ڏني ۽ ڳجهارت کي هيئن ڀتر وانگر ڀور ڪيو فقير حاڪم علي شهر سڪڻ واري منهنجا پيارا دوستو سنڌ واسيو توهان کي جي هي وڊيو سٺي لڳي آ ته براء مهرباني اسان جي هن وڊيو کي اڳتي لائيڪ ڪمينٽ ۽ چينل کي سسڪرائيب ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪونهي سنڌ سلامت ساٿ سلامت. سلامت.